حافظ نظاماڻي جي هڪڙي بهترين نظم آ، هتي ڏينهن سارو جي سجدا پيو ڏيندس ته ماني جو ملس مون کي ڪير ڏيندو. هتي ڏينهن سارو جي سجدا پيو ڏيندس ته ماني جو ملس مون کي ڪير ڏيندو. هي آدم جو پٽ آ ملائڪ ته ناهي جڏهن پيٽ ڀربس تڏهن اک پٽيندو. اي جنت جا مالڪ اي دوزخ جا وارث اي مصلي جي ڪلهيان مون کي ڪوڻ وارا. هي هر روز مسڪين هيڏا مرن ٿا انهن لاء اوهان وٽ نه آيت اشارا. آ امت به ساڳي مهانڊو به ساڳيو نه اسين يهودي نه توهين نصارا. آ امت به ساڳي مهانڊو به ساڳيو نه اسين يهودي نه توهين نصارا. نبي جي نشاني به ٻنهي ۾ ٻڌان پيو. ٻڌائي پو ڪير پيٽ سان پٿر ٻڌندو. هتي ڏينهن سارو جي سجدا پيو ڏيندس ته ماني جو ملهه ڏس مون کي ڪير ڏيندو. هي آدم جو پٽ آ ملائڪ ته ناهي جڏهن پيٽ ڀربس تڏهن اک پٽيندو. ويهي لال ڪرسي تي ڪلما لکو ٿا. ويهي لال ڪرسي تي ڪلما لکو پيا ڇا ايمان جو اگهه اوهان وٽ اهو آ. گناهن جي نالي ۾ سچ کي پيا گهاڻيو اوهان جي ڳچي ۾ وڏو ڳٽ اهو آ. ڀلي ڪنهن جي نياڻي پئي نيلام ٿئي پر اوهان دين دارن جو دوڌٽ اهو آ. اجهو مون آگي جي ٿا ڪي منصور جاڳن. اجهو مون آگي جي ٿا ڪي منصور جاڳن ته ٻڌائي قاضي ڪيترن جا سر ڪٽيندو. هتي ڏينهن سارو جي سجدا پيو ڏيندس ته ماني جو ملس مون کي ڪير ڏيندو. هي آدم جو پٽ آ ملائڪ ته ناهي جڏهن پيٽ ڀربس تڏهن اک پٽيندو. اوهان جي عبادت تي اعتبار ڪهڙو اوهان جو ته ايمان آهي اڌورو. اوهان جي عبادت تي اعتبار ڪهڙو اوهان جو ته ايمان آهي اڌورو. هي 70 فرقن جو سهنو مٿي تي ٻڌايو اوهان ۾ صحيح يار ڪهڙو. او خدا جو ته خلقيو آئون به آهيان او خدا جو ته خلقيو آئون به آهيان هي سنت ۽ نفل جو تڪرار ڪهڙو تهجد ۽ تقويٰ جو تورو آ تو وٽ. تهجد ۽ تقويٰ جو جي تورو آ ته تو وٽ سوئي صائمي صاحب پاڻ ئي ٽڪيندو. هتي ڏينهن سارو جي سجدا پيو ڏيندس ته ماني جو ملس مون کي ڪير ڏيندو. هي آدم جو پٽ آ ملائڪ ته ناهي جڏهن پيٽ ڀربس تڏهن اک پٽيندو. وڏي سڏ هي واعظ وڏي ٻانگ ورتي. وڏي سڏ هي واعظ وڏي ٻانگ ورتي ورنائڻ لاء تو وٽ وڏو وات آهي. پڙهي پاڪ ڪلمو ماري مسلمان ڦري ڪنهن جي ڏوهٽن کان فرات آهي. بکي پيٽ وارو جي باغي ٿو بنجي. بکي پيٽ وارو جي باغي ٿو بنجي ته حافظ اوهان جو هي هاٽ آهي. مگر ياد رکو او يتيمن جا مارا. مگر ياد رکو او يتيمن جا مارا هتان ڪو به نه هاڻي خوني کٽيندو. هتي ڏينهن سارو جي سجدا پيو ڏيندس ته ماني جو ملهه ڏس مون کي ڪير ڏيندو. هي آدم جو پٽ آ ملائڪ ته ناهي جڏهن پيٽ ڀربس تڏهن اک پٽيندو. حق موجود جيئي سنڌ.